السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، اڄ دی راجدھانی دی کہاݨی ٻہوں اہم ہے۔ اسلام آباد دے وچ کیا تھیندا پئے؟ اسلام آباد تیاری کریندا پئے اسلام آباد ٹاکس۔ اسلام آباد ٹاکس اینجھے ویلے او ایونٹ ہے جیندی پوری دنیا کوں ضرورت ہے، پوری دنیا دیاں نظراں اسلام آباد دے اتے لڳیاں ہوئن۔ اسلام آباد دے وچ امریکہ ایران مذاکرات شروع تھیندے پئن۔ ایران وچوں ایران دے پارلیمان دے سپیکر باقر قالیباف تے وزیر خارجہ عباس عراقچی تے امریکہ وچوں امریکی نائب صدر جے ڈی وینس، ایں توں علاوہ سٹیو وٹکوف تے کشنر داماد جیڑھے ہن ڈونلڈ ٹرمپ دے، او آندے پئن۔ اسلام آباد دے وچ چھٹی ݙے ݙتی ڳئی ہے، خاص طور تے ݙو ݙیہاڑ دی چھٹی ہوسی۔ اسلام آباد وچ جتنا وی سرکاری دفاتر ہن، او بند ہوسن، او چاہے اسٹیبلشمنٹ ڈویژن دے ہوون یا کیبنٹ ڈویژن دے ہوون، ایون قومی assembly, senate, supreme court, high court, غرض جتنا وی وفاقی ادارے ہن، تمام دے تمام بند رہسن، ماسوا CDA، hospitals, fire brigade, IESCO، باقی جیڑھیاں ایسینشل سروسز ہن، انہیں کوں چھوڑ کے باقی سارے دے سارے دفتر جیڑھے ہن، او بند رہسن۔ اے ہے جناب صورتحال احوال۔ تے باقی کیا تھیندا پئے، کیا نہیں تھیندا پیا، ایندا حال حویلہ تہاکوں مزید ݙیسوں کہ خبراں ہن کیا ایندے اتے۔ ایندے اتے جناب ݙسیندے ہیں تہاکوں کیا تھیندا پئے، کیا نہیں تھیندا پیا۔ اے ساریاں خبراں جیڑھیاں ہن، او ݙسیندے ہیں کہ اسلام آباد دے وچ چھٹی ہے، رستے بند ہوسن۔ اسلام آباد پولیس نے باقاعدہ روٹ پلان جاری کیتا ہوئے سری نگر ہائی وے واسطے۔ اگر تساں سری نگر ہائی وے تے سفر کرݨے تاں اضافی وقت گھن کے ٹرسو، کیونکہ کہیں وی وقت اے جیڑھے قافلے ہن، مختلف غیر ملکی وفود آندے پئن، ظاہر ہے انہاں دا سیکورٹی سٹاف آسی، انہاں دا ٻیا عملہ آوݨے جیڑھا، او سارے دے سارے وقفے وقفے نال آندے رہ ویسن۔ ایں ڳالھوں اسلام آباد دے وچ ٹریفک دے مسائل پیدا تھی سڳدن۔ ایں ڳالھوں چھٹی ݙے ݙتی ڳئی ہے سکولیں کوں، کالجیں کوں، تے نال نال جتنے وی نجی دفاتر ہن، انہیں وچ وی چھٹی ہوسی۔ اے ݙو ݙینہہ دی چھٹی جیڑھی ہے، اوں توں علاوہ ہے، ویسے وی اڄ کل ہک چلدا پئے، پالیسی چلدی پئی ہے کفایت شعاری دی، جیندے تحت ہفتے 4 ݙینہہ ورکنگ پالیسی ہے کہ 4 ݙینہہ کم کرݨے تے 3 ݙینہہ بند ہوسن۔ ہݨ انہیں وچ انہاں نے جمعرات کوں شامل کیتے، پہلے جمعہ، ہفتہ، اتوار چھٹی ہوندی، ہݨ جمعرات کوں وی چھٹی ݙے ݙتی ڳئی ہے۔ اے ہݨ صورتحال ہے جناب چھٹی دی۔ باقی جناب تہاݙے سامݨے ہے، اے پارک روڈ انڈر پاس دی جیڑھی تعمیر ہے، او جاری و ساری ہے، کم کار تھیندا پئے۔ راہ رستے بند ہن، بارشاں وچوں رہ ڳئے ہن تے ہݨ بارش ختم تھی ڳئی ہے تے سجھ نکل آئے خیر دا، لیکن سجھ نکلݨ توں پہلے وی اڄ فجر نال، صبا مرداں نال اسلام آباد دے وچ بارش تھئی ہے۔ باقی اے ہن خبراں پاکستان دے وچ ایران امریکہ جنگ دیاں۔ ایں حوالے نال بیانات وی چلدے پئن۔ تہاکوں اندازہ ہوسی کہ وزیر اعظم شہباز شریف صاحب the request they اتے 15 ݙینہہ واسطے جنگ بندی تھئی ہے تے اے جنگ بندی جیڑھی ہے، اوندی وجہ توں